ٻه ٽي ڏينهن ٿيا آهن ته آيو نه آهي تيري ڪو نهار هيڏي هوڏي تيرا ڪانو به ويٺا آهن. ها يار بس ڇا ڪيان بک به لڳي آهي. اڙي اها ڀت واري اها گاڏي چانهه نه سڪ هلا جاچ ڪر وڏي بک لڳي آهي. اچ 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 بيٽم سنڌي پوليس لهندي آهي خبر اٿئي. اچ ته ڀت جي بک لسي کڙڪا کڙڪا هيڏي نڪل نڀاڳا. مهربان. چانور آهن؟ چانور کپي آ نه ليا. تائين کپائيندو جتي نه کائيندا. پوء معنيٰ توهان تو دير ڪرائي. آيا هو. ٺيڪ آ هل. ته ڏيکاريان گهڻي بک لڳي آ. هل نڀاڳا هل هل. نڀاڳا. دڪان وارا الائي ڪاڏي وارا ڪي ٻوڙ ڀاڄي ٻاڄي وٺون گهر جي پوء الائي ڇا ٿيندو. اڙي بادر هيڏي ڪاڏي نڀاڳا گهمڻ ويو هتي. الائي پيز وٺڻ آيم بک لڳي ڏاڍي. گهر به اچ نڀاڳا او گهر اديء کي ڪٽي آڻيا تون ڪاٿي هين. کي به ڪٽيا ماکي ڏاڍا ڌڪ هڻيا مان پندرو هيم نه هڪ ڇا ڪيان. ها پوء اهو ڇوري کي نڀاڳي کي ڇڏائي تو ڌڪ هڻي آئي هين. گهر هل جيڪي به تو آيا اسان جي گهر ۾ هن ڇوري کي ڇڏي آيا آهن مان هن کي ڳولي پادر هڻندومان ٺيڪ آ نه. تون هل گهر پنهنجي ٺيڪ آ مان ڀاڄي ٻاڄي وٺي اچان ٿو تون هل ٺيڪ آ نه.